بسم الله الرحمن الرحيم إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ونبينا محمدا عبده ورسوله أرسله الله تعالى بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة من يطع الله ورسوله فقد رشد ومن يعص الله ورسوله فإنه لا يضر إلا نفسه ولا يضر الله تعالى شيئا. ما بعد فإن أصدق الحديث كتاب الله وأصدق الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أجارني الله وإياكم من النار. أحبتي في الله، سلام الله عليكم ورحمته وبركاته. أذكر في هذا اللقاء أن المرأة في الإسلام، اعتبار الإسلام إلى المرأة. الإسلام نظر إلى المرأة نظر احترام وإكرام وإعزاز، ليس كما يقول أعداء الإسلام. بلوان كنا يروغ بابدو تنكيست وانتي وليها صفنو واي إلى الشاء إسلام ما أقر دبرتي إسلام ما أكمت تلالة دبرتين إسلام ما كيست إلى الشاء كبجما إلى الشاء ويما إلى الشاء موتو ألفنا كنال لا لم تجرت لا أكعدوين إسلاما ورين قرتي دين إسلاما كنا تشويه قلو فكسو بلسو إرانا مجبسيسو بربادان ها سانيمتي. إسلام من odoo waytii gartee jaahiliyyummaa keessatti dubartiin akka namaatitti hin laalamne, haqa agartee isii hin guuttamne, ka agartee miiraasa hin arganne islaamummaa keessatti argatte. Haqa isii haqa agartee akka namummaatitti qabdu kan diin biraa keessatti hin argatin islaamummaa keessatti argatte. Kanaaf dubartiin akka islaamaatitti hiya ukhtunaa wa ummunaa wa khaalatunaa وبنتنا وزوجتنا. كناف اعتبارا كنان لالي احترام اسيف كنون حق اغرتين الرتجرة. كناف اسر عليها حقوق ولها حقوق كراغرتي شريان اسلاما اسر اللي حق اغوتي اكسما اسيف اللي حق اغوتي. كناف دبرتين اغرتي شريان اسلاما كيستي كبجا قداك ابدي. كنافو شريكة الرجل وهند كيست وان شريان الدبافت ملي وان شريان الدئيرة هلا نيست ملي وهند كيست سين أكما إيرات عبادة بربادمو كيست توحيد بربادمو كيست صلاة بربادمو كيست أكسما حجي صوما وان شريان كيست جرو هنداف بربادمو كيست سين أكما إيرات وان الدئيسيقو رهنجرو مال ملي أوصاف غري تأغرتي دبرتين اتحالا نيوفتو تأيري هنقامن يوتاتي مالي وان هندا كيست سين أكما إيراتي. كنافو شريان إسلاما إسي أغرتي دوران هندالي دالچيسي إسي دوران هنكبا جمني كبچيسي حدي اتقوري دوران يرو جاهليوما كيست يتزوجون بلا حدود ويطلقونها بلا حدود. هكا بربادان فودان haga barbaadan xalaaqan haddiin qabu. Abbaan barbaade 100 fuudhee 50 fuudhee 10 fuudhee hagan qabu. Abbaan barbaade 50 xalaaqee 100 xalaaqee 30 xalaaqee hagan qabu. Ammas in xalaaq ammas itti deebi'a. Ammas in xalaaq ammas itti deebi'a. Hagan qabu. Maali kun haqa isii miidhu. Yoo rakkattee nama tokkoon wal galuu dhabdee deemtee gara biraa nama biraatti heerumtuu hin qabdu. Maaliif hayni xalaaqanii fi hayni dhiisan waan hin jirreef jecha. Laakiin shari'aan islaamaa haddii itti goote
xalaaquun sadii ol hin jiru namni sadii ol dubartii takka eega sadaffaa xalaaqe lamuuti deebi'ee dubartiitii jedhee wanni xalaaquun jiru iddaa eeggattee heerumuu dandeetti fuudhallee haddii itti godhe afurii ol fuudhuun hin jiru maadaama dubartiin afur isa jala jirtuun tabiraa agartee irratti fuudhuu hin qabu afran sanuu yoo haqa isii hin guutin yoo huquuqa isii hin guutin fuudhuu hin qabu namni agartee hin dandeenye فإن خفتم ألا تعدلوا فواحدة أو ما ملكت أيمانكم ربي كان جن يو أجرتي عدلي قرو كأجرتي وفراهم بين تاتي يو عدلي هنقون جتة وفرا كصدات تنتاتي فواحدة تكت مقبضة أو ما ملكت أيمانكم يو كايو قبر جراتي قبر سنتي فيدم تملي جد كناف شريان إسلاما دبرتي ويتهجابت تقوت وسي كباجو ويتا غرتي منا تائي راها غودي ابا منا كان كي راهسي ترتيب بيتي لا تولشي المان قدسي تربيه الماني غودي خدمه غرتي ابا منا كيتي قدمي ويتا جرون اسي ميدومتي مالي في هم نسي لاليت قام نسي اكقاما ديراتي متي ديري دغتس بوئي مكتس بوئي دلغي دنيا ارغمسي سوداندا اكسم ممله isiin ammoo wanni rabbi isii uumeef maali qananiidha akka dhiirritti qanani uufi gaafa gadi baatee harki isii miilli isii qaamni isii sharraabbahee akkasuma dalagaadhaan ammoo asarri dalagaadhaa itti argamee jedhee lazzaasantu irraa deema kanaaf isiin mana teettee abbaa manaa isii raahessu ilmaan guddisuu mana tartiibessu kana ka isirra jiru inni hoo deemee dalagee duniyaa fidee mana galchee manatti galee akka agartee manni isaa mana gaarii jireenya gaarii akka jiraatan ilmaan ofii diin irratti akka guddifatan taasisu kanaaf warri agartee aadaa islaamaa dubartii shari'aan islaamaa manatti hiitee haqa isii balleessitee maalii yoo gootee warri jedhan kun warra dubartii ofii isaaniitiyyuu haa agartee nazara namummaatiin hin laalle akka namaatitti warra hin laalle akka insaanaatittuyyuu warra hin laalle يعتبرون كأنها حيوان أكست كلا ورلانتو أمس دبيه حق أجرتي دبرتي تيلاف هالكنيجويا إياه كناف كن مار إني هدف نساني دين إسلاما كيست تشويه قولو دين إسلاما كنا فوكسو إسلام ما تقو نبي إسلام اللي تقو را ملء حقيقان يوجا ديك أمنة قدي قرآن جنو نمني حق دبرتي إيجي إسلام ملء ينجرو إسلام ما ملء يو هاي دبرتي هين إيجامني كناف دبرتين دوران akka namaatitti ilaalamtu hin dhaaltu yoo gartanii xalaaqan haddiin qabu haguma barbaadan itti taphatan akkuma barbaadan itti taphatan yoo agartee abbaan irraa du'e jaarsi irraa du'e ilmi hangafa barbaadu hin dhaala barbaadu ammootu hin gurguratu barbaadu akka barbaade itti taphatan jecha kanaaf shari'aan islaamaa kana hundaayyuu haddii itti gootee bakkee itti gootee kabajaa itti gootee kanaaf nutillee agartee وان كانوا فرت بينه دبرتين إسلاما حجاب لزمو دا أغرتي ديني أغرتي التزاماتاتي حجاب إسي لزمتي أك إسلامني جدت باتي قالوا الرائق جما كناف أغرتي ورا وان أغهت فجدم ربنا هتاسو اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه اللهم اجعلنا ممن يستمع القول فيتبع أحسنه ووفقنا لما تحب وترضى وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته